حملہ آور آندے، 100 سال بعد آوے، 200 سال بعد آوے، پر ایں ڄال کوں بس تچھ مچھ کریندا تے ویندا۔ اے ولا ایسا منڈھ ہے، اے ولا پھپھڑ ہوندے۔ 1000 سال دے بعد، 5000 سالیں توں انہاں دے سر قلم تھیندے پن، ڄالیں دے سر۔ اے وت نکل آندے۔ تساں تے مٹی پیندے ہو یار، توں ولا پریندے ہو، توں ٹائل لویندے ہو، اوندے وچوں نکل آندے۔ اے ڈاٹر آف سائلز۔ مطلب جتھاں انہاں کوں پاݨی دی بوند وی ݙسدی ہے، بھاویں سلھ ہے، بھاویں پتھر ہے، اے زندہ ہے۔ تاں سارا سانول دا سوال یا کوئسچن بالکل ایویں دا ایویں ہے جیویں انہاں ڄالیں دا ہے۔